بلوچستان نیشنل پارٹی گشتہ کہ چا خزدارہ بیگوا بودتگیں 4 ورنہا 14 سال سرجم بودتا بازیاب کنگ ببا سنی شوران بالاناڑی پہل ہارا بورتا پہل پروشکا پد کشوگوری دمگانی واسطہ بھاگناڑی راگٹ معلوم پا ہمک روچی چیزانی زور زور علاج و دواہا پریشان کوئٹہ رمضان المبارک کے بچت بازاراں غیر معیاری چیزانی بہائے حال پرائس کنٹرول کمیٹی نہاد ڈال چار مردم گرانی نہادہ چیز زورگا لاچار پنجگورے ہار آماچے مردم انگتا پا کمک کا وازمندگ اگست 2022 تپانی ہورو ہارا مردم مزنی تاوانی داتگا مردمانی اچپڑا کمک کنگ نبوتا دمگا ہورانی نوکی موسم پا محلوکا مزنی جنجالی آورت کند گوادر حق تو تحریک کے شش باسکانی ضمانت منسوخ شش کونسلر دزگیر کنگ بودتگا کوئٹہ سریاب روڈا لوگیا گیسے تراک شش مردم ستکگو ٹپگیں ترندے تراک کے سببا لوگاں و تاوان رستا واشوگا لیویز فورس سے کاروائی آوار جنوب دزگیر ڈپٹی کمشنر گوشگیں کہ لیویز حال دا ایک بودتا کہ 4 مردمہ یک مردمی آوار جتگو بڑتا گوادر لوڈ شیڈنگ برجا معلوم تکانسور رمضان شریف ماہا روچگی مردم جنجالو تکانسور ایکسے نے نوٹس زورگے لوٹ اشتا سرحال منا چاہساپ آن لائنا محلب بلوچ ایواد بلوچستان صوبی ہفت بجے مارچی 28 تاریخ روز سیشم بہی نو دلگوش کنے سرجمی آلاں بلوچستان نیشنل پارٹی گوشگیں کہ چا خزدارہ بیگوا بودتگیں 4 ورنہا 14 سال سرجم بودتا بازیاب کنگ بی این پی شنکتگی مرکزی بیانہ گوشک بودتا کہ چا خزدارہ بیگوا بودتگیں کبیر بلوچ مشتاق بلوچ عطاءاللہ بلوچ و سعد اللہ بلوچ جبری بیگواہیا 14 سال سرجم بوگیں خاندان مردمہ آہانی بازیابیہ چا کوئٹہ دا کراچیہ اسلام آباد خزدار پریس کلب و شادگاں سیاسی جمہوری راہبندہ زہرشانی کتا نندانگ جتاؤ آمد گسان درخواست داتا پلے دا روچ مرچی نہ آہاں بازیاب کنگ بوگیاں اور نہ آہاں آمد گسا پیش کنگ بوگیاں آہانی سیادو وارث غمو رنجانی آماچاں ملک قانونی حسابہ اگا آہاں جرم کتا گڑ آمد گسا پیش کنگ بیباں ملک قانون در آئینی و غیر قانونی جبری بیگواہی اجازت نہ دند بیانہ گوشک بتا کہ بلوچستان انسانی حقانی لگت مالی آوار جنگو بیگوا کنگا بلوچستان سنگینی انسانی بحرانی پیدا کتا اے وڑے گامگیج گرودار کنگ بیباں سنی شوران بالاناڑی پہل ہارا بورتا حالانی ردا پیرتیار غازی نزدیکا سنی شوران بالاناڑی و بھاگناڑی راہ پل گو روڈا ہارا بورتا پول پروشکا پد کشگوارے بازی میتگانی زمینی راہ بھاگناڑیا سستگاں مالوکوتی گوٹھاں گٹیں مردمانی گوشگیں کہ آہانی ہمکروچی چیز چا بھاگناڑی کے بازارہ قید پولو روڈے پروشکا پد آوتی میتگانی تہا گٹاں رمضان المبارک کے دبو جو سہور چیزانی گرگ ہو نبی دمگے سیاسی راشونانی گوشگیں کہ بھاگناڑی پہلو روڈ پرشتگاں سیالدار ادارہ BNR ایریگیشن و ضلع انتظامیہ پشت و گوش نکن گئیں اگا ایرا پچما بھی گڑا پا علاج و دوا و ہر روچی چیزانی زورت و زورا مشکل و جنجالیں آو کے روچا پدا ہورے پیش گوشی استیں اگا ہور بھی گڑا محلو کے مشکل و جنجال پدا گیشتر باں سیاسی راشونانی گوشگیں کہ بلوچستان روڈ پہلو بندانی بندگے میار سک خرابیں کسانی ہو رہے ہوں بھی روڈ پہل پروشت پروش باں حکومت بلوچستان انفراسٹرکچرہ محکم کنگا دلگوش پیداں روڈ پہلانی بندگے کار سک باس کرپشن و ورچر باں اے بابتا راہو رابن ٹہینک بھی اشتا نگی حال پگیشتری حالاں بیچارے میں یوٹیوب چینل یا وزٹ پہ کرنے میں ویب سائٹ www.asaponline.com نمنا محلہ بلوچا بدے اجازت شمیروج پہ امنیو تاہیر باد